ازي كاب دهلاك تغزو دلخن ولا نچوغرخن مبزحتيو نسادي تغبرولو ነገር ይብላን ካብ ህንዲ ከተምጾ ኸላ ወይ ካብ ቻይና ናይ ጣቆት አሎ እዚ ትገዞ ህንዲ ገለመለ ጸገም ይብሉን ትጮግሪ ንሳጊን ተወሳኺ ኬሚካል ሲያ ትገብር መብዛሕትይኽን ምስ ወዲ ተባዕታይ ከም ትፋታሓ አሎ ትገብረሉ ከም ብድሕሪት ተገንጢልክ ንዕኡ ኣብ ጉድጓድ ክትእትዮ ሓላይት ፍሽኽ ገለ እንዳበልኪ ልክዕ ከምታ ነፋሒቶ ዲኻ ሒስኪ ወጽኽ ነርኪ ኣብዚ ቪድዮ ሰሪሕክ ነርክ ጽኽን ነፋሒቶ ይኽ ንዓ ክትመስሊ سكسي عدمي خاينو وحي عدمي خاينو وح سكس عدمي خاينو وحي دحر دليخن ميق إلك ناب سعري طرح أجرخن كيرات سعر تاع قبرك شعو طرح أجرخن أب سعري تداليخن كساك برا كم زي أجير كنت أمني بوش أطوع إذا مخرين هذا العشت حواتيا أتح حزا سب أي تمحري أتح حزا نفس ختماري يس exactly صبوح حسب حكا نساتب لك اندلا أتحازا سبعي أيتم مهارا أتحازا أمني تمهارا كما جيركا إتي أمني أوشت توتو إس لك سب دلو ويز مهركا أتحازا سبعي أيتم مهارا مونات سبعي يبلا نايت فلطنيا أتحازا أمني تراي تمهارا كما جيركن إتي أمني دما كما جيركن إتي أمني دما توتو إتي أمني كيس بركن ندحر دليخن كوفلا كوفيلكن ويد ما أجرخن أب كم زعينت أب معصو كم زغورو أما عتغورو شعو كم زا بقى إنت أمني تداليخن كساك برا كم زي أجير كنت أمني بوش أطوع بقى سبز اللويز مهركا بقى سبز اللويز مهركا أتحزا سب أي أيتم مهارا إذا نعشت حواتي أنت هيداك مهارا سب ود سب كم يجير كم السب تنبر وأتحزا كم تقوات مهر أتحزا كم تقوات مهر ناب حدا قواسا خيت كاكو خمالسي كم يجيركا كبتي تبلع كم يجيركا كبتي تحلو معس ما يتستي بزح نجري خاتم مهر معس على ذات واتسع بزح خاتم مهر أتحزر أي أيتم مهر زين حوات أنت هذا أخ مهر أتحزر أمني بقى نايم وطاف أمني ترى هنجي دهلك أنا تحزكي قد محجي أو دي أكسل زغونكو إيه قدي فكي أنا نهو ما يكونكن أنا كنقركي أيتخليوني خي it's my brain كمالتيو أيتخليوني خي أنا إذا ما مسخي بزحكم ما قلت هيدلني سلز حرق كنان يخن كل خاط كن ننهم كتوضع أصل سعر كن يخن قرمي زبلكا أتحزا سبعي أيتم مهارة أنت هيداك مهارة أتحزا أمني أتحزا سبعي خاتم مهارة سبعي محس كم يجرك حدار تقبر أديتاتنا كواز مهراخا تاي تجمع دي نسبعكي أخبري نسبعكي كحرق كله كم يجير كاتزحليو بقى مش هلكي كحرق كلش كم يجير كاتزحلو اندحر دخونا نجر كينو كم يجير كاتحتي الكاتمول سولو تاي تجمع له نعخا كواي قالن سيتي كبرتا أب حدا سبعيو قالن سيتي كبرتا أب حدا سبعيو is enough كاوز حلف دما اندحر تفاتحي خدما اوكي صقم يبلون فتح اندحر اقاطي مكا كالنا براخت فتن نوري جين قالن سيتي اب حدار طراي كبرتا كاب حدار وصيا انا كخبر يتبرتاني حسوت نگركن قالن سيتي كاب حدار وصيا كمزي اب سهرا تنبر زلا بداي ماي بداي دخونه نجر كومو مالتيو زخونه ود تبعتاي مصيو يحتا زخونه ود تبعتاي مصيو قسانه ون يبلانا بغزا مهنياتو بينخا تنبر انت لخا حدا تصموال لك مس كله سبيخا تداول كالايكا ناتكا حقي يبلكان سبعي اندحر لك كو حقله ولا اني اندح السبيت لا تنخينا حقله مهنياتو نسبيتي كي حرقا نسبيتي كي قيما زغبرو نغراتالو نسبيتي مقيام طراي زي كولس نتي حدارناتي كي فرسني زغبرو حقي الو حدار حقله هجينا له حدار حقله هجي كتمهار لك انت راح تقبر مسيلك تفوت اتو حدر كومي كونن كما انت عانت جيم تጫወት በቃ جيم አይጫወትኝ አخلن ገንዘብ ታገብረ ለይ ገንዘብ ካብዚያ تعبيلان ታብታብ ጎሩ ጋይስ ታብታብ ጎሩ هجي ታብታብ ጎሩ ጋይስ ታብታብ ጎሩ هجي انا بጣም ይዝገርመኒ ሰብአይ صنحمو ታዘረባ إذا مخرين هذا العشت حواتيا
سالم وإذا سالم دا مونيكا مستفقتنا باي متيا وجيغان عينك تبل جميرة أدمين اندي هيباتا نيرا مونيكا وي يابز متيا همونغا حسابنا عند أتيخنا وي سالم مونيكا مستفقتنا جمتيا مسايات وعل نيرا واي زين هلت كوفي لا تاي مخد قبر دحان نقول بعل قررين قال رقوميهم واي زين هلت ادمين حجان دي توعل نيرا مونيكا واي انا يفكرك ندي خنا ابوخن تفكيرك اخلي نبوخن ادي خنا افكر طراي مهنياتو ود سبك فكر قد نديو مهنيات راي اندو تري اللحظه ولا اتي اكادادنا كوي ولا اتي ازاربا طراي دي كولس اتي اكادادنا كل خاتكم سباسين ابزا ساعات تطمت لهم قدفه ساعات تاي ساعات تمتالك بعبي قرص خلك قرص تريني هذا لا قرص تريني هذا بعبي قرص خلك ساعات تطمت ساعات قدفه اي ترايا تاي كتري الا 5 ساعات تاي ما كتري الا 5 ساعات كل خاتكم ساعات تطمت لهم تاي ما ساعات كو سيمبلي ساعتكو سيمبلي اوكي تازربان هاي سبأي كهبركي إذا مخرين إذا نعشت حواتيا أتحى حزا سبأي أي تمحري أتحى حزا نفسها تمحري نفسها ندحر أخبيركيا سبأي كهبركي نفسها تحسير كيها سبأي كحسركي أزوت دندنتيو نسا تخبر يخبر واي هجي بايزوي نايد هلا كوكو I don't know بكا حق زربا I don't know مهناتو مسباي زلوا رحقت أزيو بقى I don't know مسباي زلوا رحقت زتفلي بقى زتفلي تابتاب دبهلا يقبرني يمدلو اتي كومنت عصوا بقى قلفي قبل ود جوغان قلفي نانا حجي ابز غزا انديدلو حجي سباي زلوا استفلي سباي سي اندحر نسخي بقى نفسخ زي تخبر خنكي نفسخ خستاي دي تقبر خنكي سباي دندانيو اي خبركنيو قال مله واي خان سبات مو انت عن تمرتي خاتمهرم مزي انت خاتمهرم انت عنك خاتمهرم اذا مخرين اذا عشت حواتيا اتح حزا سباي اي تمحري تاب غور جايز تاب نفسخ تمحري نفسخ اندحر اخبيركيا سباي كهبركي نفسها تحسير كيها سباي كحسركي أزوت دندنتيو نسا تخبر يخبر واي كلهم أبز زلهم شعة ميت كباب لهم تاب غور كلهم بحسب تاب سكي 5 شعب صحوا 5 شعب صحوا كومنت مع صوتك عبسلكم إذا مخرين إذا عشت حواتيا أتح حزا سباي أي تمحري أتح حزا نفسها تمحري نفسها ندحر أخبيركيا سباي كهبركي نفسها تحسير كيها سباي كحسركي أزوت دندنتيو نسا تخبر يخبر واي نسا تحسر هجي أبزيا ناينهم دحر هجي دهلك بحسابنا خنملسلا يبلالو مالتي مخنياتو اتي كل زموصو تاب غور جايز 5 شحاب صحوا جايز كومنت يعصني بحسابنا خنملسلا يدو مخنياتو اتي كسي بزحو نو نهم دونت افريد برو اسخا تزاربولو كل جيزه زربا تكر كتغبر لك زربا خا تقاصصر لك حسب كا تقاصصر لك بعد دهلاك مفرح مالت جين بعلخا اماي موتاو مالتي او اماي وعي موتاو مالتي دهلاك سي تفرح حسب ايكونت نو دهلاك مالتكو بقى نعقتي حما نحبرته سبا كتمهردو عل هاجر ون يبلان كم بعد دهلاك ابي ارترخ اتواي كلاني هاجر يبلان مونياتو نحاد حبرته سبكا زتقمي خات الزرب دهلاك انت حكينا بزعبا كال زيت مهر بزعبا كال زيت مهر واي تخيلانا بحدار متيا حدا سبكو حدار زي بلو بزعبا حدار كزربكو الشم ولا حدار زي فتينا تتنبر صبوق حدار نيرو انت تخون وليدا تتخون السوكي مهنياتو سب ولا تدودقي يمهركاي اندحر اتوديقو زنبره سنه سرعات غيرو دتقمن زي تقمن زنغركاتلي السوكي مهنياتو هيوت فتينكاي اتزفتناي كنغركا زلو حدا سب بروسس دمصاي حتى قال بروسس دمصا كيتكا خنعتحتو
كمي غيركا بروسس امصيخا قدامايتي نابي تخيد دحريو خ انتي تغبر إلكا تحطو سلا زمصيو اب زخونه يزبلكم دلو بس بروسس رايتو صدوا everything ولا اديهم زمصو كال نجر زغبرو إخات حتى دهلاجين تخيل أنا بحضر ممصا زي دحريس قيمتا لوا مبزحتي سبات كا اتم قيمتا زلوا يوم حداغا زغبرو لكا قيمتا زلوا سب هاجر يطفئ سبات يطفئ هيوتو يطفئ بقى سغا موداتا يكاز قالسكا نفسو اموداتا يطفع اتي كل غيزه نسبات حماق زحسب قسانه سلازي يبلو موداتا موداو يترفني موداتا مغلاصو يترفنيو موداتا بلكم عليهم اس اناف نفسي يطفئ كان قيمتا تحق عليكا هجي دهالك نمنتاي حدر مريص اتلكا مونياتو تفلط يعني حدر كتغلصو يتخلنها حدر كتنبرو يطعمبر كتغلصو الشم سباتيم نو حدر كتقلصو خلاها بافكا يطعم امبر غلا زبلو نو حدر كتنبرو خلاها يطعم كتغلصو خلكا انا ناتا يغلص سخاناتكا تغلص تحدناتو غلص تحدناتو غلص بزحيو كتنبر كلها جن وسناتيم كمي غيركا تخابابيركا تنبر كمي غيركا ترادادي اخا تنبر كمي غيركا سغاب موال كتنبر اندحر كينكا مكببار تقبر كاوص اقدفو هجي دهلاق مالت بقى زتفنفن السبع فنفنتيا بلك والله بإرترا فنفنتيا بزخا فنفنتيا مغنياتو مبزحاتو غيزه تاريخا يا بزح نغرات امصيا امنمصيا كالخ انت امصيا تحت تصحفوا لي امنمصيا امن خنقت ويلا قال ملك قدم حجي كالخ انت نيرو اب تحت تصحفوا لي حوات ارستي ننهم سبورت نبغاري ننهم محجازيو اوكي سوغوغو ميلا بين خنيلاتا تزغرمكا يحواتا الى مصيلا دهالك سمارت خبلكم كلهو عشا مالتيو انتي غيرا حدا غيزه مسحرمنا لبا طفي وانيرو ودي قانيرا انتي غيرا شعو نديتاتنا مسيلا مصيا كمي غيرا مصيا مسيلكم الله زقنو زيا قنو زبلو والا نقالن سيتي ولا كفي اخلا ولا مادا مسيلا خلا قنلا نقالن سيتي كلن قنه يصبقلن قنه دي يصبقلا زاميري تبهلا باوروبا زلا نميري زخونه غيركا ختصبق ايتخنها ولا زلكا ገንዘብ አውጪኻ ولا ገለ ጌርካ نميري አይተጽبقنا ዛ ኣብ ሆላንድ ደላም ሳይ ማለት እዩ ከተጽبق አይትخنها በቃ ولا ሓንቲ ከተጽبق አይትخنها ሳ እሳ ጥራይ ትኺት ከም ደላቶ ማለት እዩ ዳህላክ መጽያ ቆነ ተቆኒና በቃ ማዓደይ ተአደነ እዩ እዛ ከምዛ እንደብጽሓኻ ዛ መንዲል ደቂ የረሽ ኮሪናታት መጽና ከናለና በላ መጽና ከናለና رأيو قلنا خمي ازياء حانتي حافتي سديدات اللي ازياء خا حانتي حافتي سديدات اللي زيانا اذن ازياء خا حانتي فتاويتي هباتني ازياء خا زي قلنا خا حانتي حافتي بعلي زقننكي إلاتني كلها تنفساسي ناي لمانو خوينا ود سبدو ودي بلمانو يخيد ود سبسي بلمانو يخيد ازياء انا يسبيع بقى ازيا طرايناتا ازيا طرايناتا بقى I don't know وقت حنت خليتا ونا حدا صعداي بتا تحمك خنمصاكينا انت حنت خليتو ونا هاي كونتن بقى كله نفسنا هاي كونن كله كورمام بقى انا I don't know بقى حجي مصيخا تقنينكا غير ملسي بقى دكير كلها خاطكن شكريناتات لوم لنا بزعبه خمي غيركا غير مله بقى بزعبه حدار كمي غيركا تخيد قال مله انت ايزي وابي لخي قال عفر نعي قال عفر غيركا طريخه نزي اتتصللا قال عفر ابز خبابي تلي الشرب الليل قال عفر نقول كمي غيركا خطرما بقول طريخه خطرما نقول بقول طريخه خطرما اسخون تدالوي اسخون اذا غريرين تبالي تدالوي ناخي خطوكي قال بقول غيركا طريخه تتصللا بقى كلكم كما حدش تدالو نبدهلك طرغورو اتنشكم نبدهلك نهم كنغركم نهم قصرا هنغبرلينا يوتيوب تبلو دلهم نهم قصرا هنغبرلينا نهم he's come with me نهم كمصيو tomorrow after tomorrow I don't know he's coming here I can support him support غبري بقى مالس تسفاز بحال كقرص كم زي بلو اني اندحر نفع كوينو سب حف ناي مبال تخلو صقم زبال يبلون واي حوي اندي تاي صقمالو
أنا سب كودق أيدلني مسرة بلكم على صلاة يدبها بلينا بعلم سب كودق ما أيدلني مهنياتو وايز حجز دلهو نهم زبز حنجرو نايبو نجرالو نايبو نجرالو ججنايو كجاجي يخليو أبقى قلة أنا سامعني جند ما بوشتي يدمعدو بوشتي يزربو زيا نشتي كم زقبرة زيا نشتي كم زقبرة بوشتي مالتيو جند زبز حنجر ججنايو نجينا دما كيود إخات حجزو مهنياتو متصاوتي بعد دهلك سعره هاو أبتي قدم حجكو بحسب نيرنا سوبو الزارب نيرو بزن الزارب نيرنا أتحساسبنا ببين خون خلي حجي تدالوي قال عفار تدالوي الصغيط راخ نزا دهلك زولوان نزا ميرت بحال دلا أبزو هولاندن كل خاتكم زا ميرت بحال سلام تمن مالتيو تمن بقى سنحمو انترفيو كمان زي مالك رايوا بقى انت كيرا فشخ كنت ما تخلك كنت اتخلى ما سميدا كله كعبي وام خنزا ميرد بلوا فشخ انت مالتي خمزي انت يزين حواتنا نبين بخنا دلا ازي استمالي اتمري عمسلني فشخ انت مالتي زي انت يزي فشخ واي انت يزين حواتنا تاخذ على زين حواتنا احنا زين فلطه دا مدهني تبلع اخي يقولا انا سئتي نايت انسي ناي زاربو اندي صغيركن فشخ رايوا دي بحر الله رايوا السخاخه ما اخبلي فشخ كبلا كاينهم كا كم تاز قبره تحقبري سلعمه ميري بحجز حتى نداجرها أنا كشري حلف حسبني رئيسهم ميري بحقي وزحت تابلالو ميري أبتناتهم أتي يعني نهم صبوا نجرا جورتون مخنياتو كم حواتسي ديسكاشن جرام نسد ما حبتي يايلو مور تاب جور 5 شي حبت حوا مور مقرب جيرو مالتيو نساجين كتقار ازو كل بحسب انترفيو جيروم بحسب تزاراريبهم نساجين بتنكل قريبا نتي كل نسوم بوشتي تصحفوه وسيداتو كل نساتم تصحفوه وسيداتو نحنت قال نسيتي نسوك حتى قولو قدم حجي انا فيمينيزم يلاتو اندحر زي اسب زي كومو خينا واي خات دوللا واي 5 قربت تقبر كنت قرح لك انا قرمي زبرنيها ان من تاخون واي يو سليبن دونت سليب براذر اندحر مس حدا سب تقطم علىها كل غيزه تيكر يور سيلف and think about your life about you about the areas take care about the area also you can see north north west east كل نجر بيمان بتصقام قلم الخطمت علىك بتيكر كل نجر نحادت صلايكا كتودقت خينكا كدقس يبلكان قال لكم 8 ساعات كدقس توعلو شعونه تحادت صلايكا كتودقت خمت نو ليت تسالك كتحسب عليك كتمرمر عليك انتي قدلتي انتي قيقا بناي كتقعلني انتي تقبرالني كتبل عليك ويد ما كتعرف عليك منياتو you are tired I do always انا مساي اندحر تتناخيفو سب ايدو قصلني نهايم لكم الله اندحر دقيشي عطو وقحات ايدقس منياتو كحسب علني تا قبرلو تا قبرالني تا بينيتي تعاتيي انا كتقع زخل يا جن ازي نعيد تقمني 5 عمت سليه خوينا سريحه بعترا قليل يكون 5 عمت سليه خين كسرح خلها ابان كفل سراو سليه خين قليل يكون جن كوليلكا كل حدث لزغنا اب تيك توك مساهم ترخيبنا بقطعم قال لكم اسبوت قال لكم سيلكم ناي مستقل مله قال لكم جغانو مستم جغانو ترحب كلها سلام نبلكم علينا قال لكم قال لكم ادلنياتاتكم مسانا من رخابكم نحنا جغانينا سبسرينا
نس كل سب تراخيبنا بزي مس ملي تراخيبنا مس طاطام عنده تراخيبنا بر مرة خبتنا يكون بزخونه بحساب يكون بكايدا يكون بسبنت يكون بكل نجر forever بقى so هجي كل خاتكم سابورت غورو لناهم مالتيو I don't know what I can say تاجيزه وانت خيدالا قال نجر علىنا مالتيو هجي قال عفار على دي ابزيا قال عفار غير كاطري خانه زي نحسا قال عفار على دو اوكي ابيلا تا غوريرين اتوي غوريرين ابزلخ مش ريك تصنحي غوريرين سدادي تاخد قبر على انا تحت تصنح دلا غوريرين سدادي نعي سدادي غوريرين يا نتي الله أقرب تصنح انت هيدا لو يسا ليساس سلام غوريرين هاي ود جاغانو على صوت ترى كوف مبلي لندي لو معدي لا زي خدام قال صباح الله خبيلا نايس I know don't say ابت ጉዳይ ከምሲ ጽባቅ ኣለኻ ናይስ ኣለኻ ገለመለ ታይ ናይዚ ታ ከምዚ ቀበጥበት ክትፈቱ ማዓት ጽባቅ ኣለኻ ገለመለ ኮሚቲ በሊ ሲል ካብት ድምጻና ጥራይ አቀባጥራለይ ኦኬ ናባኸስ ከስከ ገዲፍና ያለና ናባኺ ሰልሕ መኸፍ ክብል نهم من دينا قرب نشتي كستايكن قبر دلينا مهنياتو كلاتن كبلعو جميران نو ابصرحو ابقل مريو ابقل اب كل نجر ابي لو تمودات توم ابيلمكو مالسي نحد سب اجميرمو قديفو مخدم اجميرمو بقى اجميرمو جغنا نابلو قديفو مخدم برت مالت مالي كوتو ويم زوعلو نيرم جغنا كمزي نابلو بقى Yeah, anyway, نهم he's king of the year كسب ساعات كاغلو تيخا مشالو energy خا أطفي كاغلا ملاغلا أبو investigate كتقبر كسب كندو سب دلا يندا تزارب خلو أمها معرنت غلا ملاغلا دابل كاسي سب أفوخو خفت كلوس كتعاطو مخنياتو بحسابات كتروت عسل زي كالغا أنا كم هوني تسمعني مخنياتو أبز تيك توك freedom of speech قلب بهاليو معرنت بهاليو كم دليتنا يبهاليو جن أنا ندحر أنا خم دليتي ندحر لبلالو خوينا ناي سب نسب كأخم دليتو بهالك خلالو سب كأس كم دليتو أي تقبل كين حسابه it doesn't matter scroll جيركا بلوك جيركا كي تخلها كيركا جن مصنعتي تباهي لليسي يا اي سمارت خونكاس كتتصنع بقى نحوخي ابناتكي غدغادا اتيخسي كم حالايت كم فتاو تمثيلكي قريبكسي حدا حيلو زي امن سب يو بقى تحابيو كال اجندا بدحريت حيزو سنو ندا سحق اوشتو خا كال اندا حسب قلمله نتا ميريا تبلوكم دلا ميريا يا كال مصنعت وسيدو قلمله دصنعو ديم تساينو امخا تورجيمكا قنقا تورجيمكا قلمله كساب كندو حيلخا مطفا امنهمسي ايه سلازبرتعكن ديو بحسابات سلازبرتعكن كتزاربو تخلا اخن كتصرفو تخلا اخن دليت كن كتبلو تخلا اخن كساب كيدكا خالق وا كساب ديتيل ناتو ايتا مهار نسخه مهرت ديخي ريلي اسخه مهرت ديخي مهرو منعك انت غيركن يخن مهرو نايسب كتعقنا نسخاتكن to be honest مشالو ندحر كتصنعو خونك كساب تترجمي قلمله خندز غزي وسيد لي قلمله ايه اتوم انجلش دزارو كون يروم معات نعوم دي تصنعيهم امهاس احليفكس نغوانا احليفكس نخالقوت سبات نهم زبال ايرتراو حوي يالومو كمزن يلو تزاريب قليلك بزعبو اصنعيك كتقفيو كتتصلميو قال بلاك ميل قالخت قبريو ناب حقن قال ملن كتكدي قال كساب كن دؤوسي وايادلي بزحات هالو عنده حماق نجر دزاربا بزحات هالو عنده يحواتنا دطرفا بزحات هالو عنده قعن امن حيزن زمصا واي سوم دي كسونعن واي اند حق دي وسدون واي حليفهم دي هبون سلمتاي ابز تدلينا حامدنا نصححن كيركا جن مسكالوت
ምስ ካልኦት ዜጋታት ከይድካ እቲ ናብ ካልኦት ዜጋታት ምኻድ ኣመልክን እንዲሁ ኣመልክን ስለ ዝኾነ نوسي أبو ولا حنت دبها النجار يبلين حتى جي نت حزبي كل خاص إذا تسلم تمني الكاصحاب إذا من دلای إذا تسلم تمن بلو كل خاب زد الله خاص سبورت ناي نهم تقبر إذا تسلم دم تمن بلوا ميري مالت تسلم تمن مالتيو بقى تخل عدما مسو زي بحنسا زي كستايكو قبرو تعدادي ممسي مس إذا كل مسو كلامتي غيرا ديسكاشن غيراسي بوشتي رخيبا قال ملا عبتناتو أتاس كله تخستاي وسيداتو تسلم تمن يا بقى كل خاتكم بليز لومي سئلا كيت قد فلا كل نغراتكم لكم علىهم بليز جايز اتم قد محجي عجغات بلو نبركم تباراتعو نبركم بقى ابصقومو دما ابغون خنو كلكم ابصقومو دما عجغا بلو شم ابغون خنو حوات اوكي كل خاتكم طلع صحفي يس ثانك يو جايز أزار بنا حنسب قدامي نجر نهم كل حساباته يدقفوا مالته يكونن الله زي قبولو حسابات الله جن بحسابات كزاربو إيه زلنا نبري كيدا كسام مسكال أزيجا خويدا بقى إنرجيات في إيه جزيات في إيه قلمله تورجيمة I don't know مش هلو نسخات كنا عبزمت إخن دليت كنت بلا لخن دليت كنت بلا لخن دليتنا خنكونينا هات بلا لخن نتخالق سبقن كم دليتو خو خونسي أتقرفوني خن كالاي سرحو قاعد إخنالو مخناتو نحمقات بقى بدحريتي خن تحب أخلو جزي حنساب أب سراي تحب حنساب أب كم زنير وابوي فرندو قالو يلكن كتتسألمات فتنا بلاك ميل تقبرا بعل خن تاريخ تمهزا زي تتسنعن زي صنعكون أورتك أوابلا كيركن سب تتصارف هذا الدحر سب نخركن تتصارفها حسب زبالي يبلكن مهوراتنا تبلاغن دناقور يخن اب حواتكن يخن بقى حيلخن كتريات فتنا نيروم كان بزحات ززاربو لو حماق نجر دزاربو زعبا دق انستيو لو نعوم دي تصنعيو مخاسي كمزي حلايت فتاوي تمثيلكي فشخ نابلك ماتي خسي كنا خسيو حاسبكي اسخاتكن او ماي جاد نسبوت كنتاي تقبره اسخن تدلي او طراي سب كزاربلكن غلي اخن تدلع نعاخن كنጨብጭበልكن ወይ حساباتكن زدقف نسخاتكن تبلو او دطقعالكن دنጨብጭበልكن غله تزي كوينو ا بيرسونال ነገር يخنتاتوا بيرسونال يخنتاتوا ددحري اندخركن تتصارفا ددحري اندخركن انا زحلفو ود جغانو مصين بقى ددحري كيدن يتصارفان مش شعو يو ار اوبسيسد قلبلاني ددحري تخدا نسخاتكن انا خم دس بلني ناتي نجر كغلصي استسمعن نجر انا ابروفايل يسقل دس بلني يزارب سخاتكن كدس بلكن كتزاربات خلاخن أنا بفيك أكاونت نام مانم سب كيدي يفلتني نام نمانم سب تعرف يفلتني مانم نتزيفة وسبون تعرف يفلتني بفيك أكاونت فيت يدقاتم نتي كزاربن دلي فيت عاوي لي الزارب كم سنيك تحت ندخل كان سب تباساج واغن نسخات كنيهن جن يمسلك نمبر نعي ولا حنتي ممليس كنيهن تبرت عن نمبر بآخن أيفرح بآخن ولا حنت نجر يكوني اسخات كنت تجبرو أنا عاوي لي الزارب اسخات كنت تحت تلاقيق كن جلمله إيماجن تلاقيق كنسي نقولوري خمزيلنا نقنايا نقولور خمز نقبر جلمله مخنياتو حساب كنس لزي يقفكو إزي ألفا زبهالو مستمسروتو نابو سلازخوركو أنا إخن مساي أنصار جميل كان مخنياتو كل جزي حنت قالن ستيت كابا خم فلين دحريلا قال حساباتي خن تمصا ساكت زي له حالو لو غحف محف اكيبكن كتتصلما يخن تفتنا مخنياتو نسخاتكن نعخن دنጨብጭበልكن اجوخن دبلكن نعخن دقاومكن سبا يتفتواني خن مخنياتو كت بلو يتخلاني كتتصاورو يتخلاني خن اي لمدكنون مخنياتو كلن دق انسيو دحري خن سلازخدا حنت فليز بلت مسخنا يكونكن انا ناتي حسابات علني دحري لاتكن كال كتجبرات فتنا تحت خدا برايفت لايف كستو عرك حيزا كستو دقيما يحاز ولا عسرتي حساي ملكتكن معتا وداتالو
أيدا لخنا من قدفهم أنا تدلي ود جانا حس تدلي في اللي حس تدلي إمج حس أنا ملكتكني كير كنت لحسهم كأب دحري نسخات كنت تصرفهم كير كنتهم أو دات لحسهم كأب على خن رئيكنينا بتعمي إخن لخبط إخن نزو ما دات تصرفهم جل ملا جل خا أنا نوم مش الله خمزي أنا زرد أني كمزي جس كنئي حسدنا كنئي جل ملا إزلكن ولا حنت خالي قبلكن أنا بتعمي خنت جرمان أنت عينت أنا بخادو ودو خوينة تفدي رقصاب زبليز خون قال مخانيسي بقى بتعمي تقولو مخنات أنا خما خنا يكونكن أنا خما خنا يكونكن كما خن عين السبا يكونكن مخناتو أنا اللخبات أيكونكن أنا عاويلة إدزارب إيفن حدا بود ندحر فتيو لندحر تزاربه كير كنت لحا حسو نسخاتكن ددحري كير كن قلمة لتقبرا كلب لبتبلا نسخاتكن تقمت إلكن تتصرفوا أمنا تمادا نسخاتكن نتوم زخوفوا أو دات تقلقلا نسخاتكن أزمارينا شرب للا نقول عفر قصنا anyway حجة أنا أبزخ بلكن بدلي نزم كلاتكنا والد ددحري تخدا تتصارفا even ناتي account لعل نخيوت 10 جزير ريبورت قبره keep doing that قبرو even مشالو كمزي كيركن نقولور خمس قبرة جروب فاتيركن عين خطو دقة نخته سسا قلا تفتنا keep doing that like نهم تقبرو دلخن قبرة اسي عقمخن مخنات خاو حاليف كنت تقبرو يبلكنن قبرو قصلو that's your job انتين زقبرة بجروب كينا ندين سبات ريبورت زعتوا بجروب كوينانسي سلا حسابات سلا زي اس اوكي كل خاتكم حوات ابزي لكم سبات مالتيو اتا ناتنا جروب قريبه مليئه جاست وحده سبات راي كل خاتكم بوشتي دخونه سرح كسرحو تدولي مسانا مالتيو نتصلا انا يوقت وصبنا تيالتكم جين كل خدمه جسكا خفيتكا ابتي ندليو كتمصي خا مالتيو مونياتو ميرون كتمص تخلياو مالتيو نحنا نخدو طنقاوي مالتيو بفلاي مالتيو نعيت فولطوني سبات راي نعيت فولطوني وين زمارينو مالتيو وين افي تفولطو سبات مالتيو كابزيوم 3 سبات مالتيو كبابي تراي دك عد مالتيو كالي سبا يندلنا دحان وحدات صابينا ندلي صفوفاتن وحداتن مالتيو ناي متقعات نغبرو مالتيو አላትና እዚያ ድማ ክትቀጸልያ ማለት እዩ ኣብ ሓፂር ግዜ ድማ ክንዕንወን ኢና ቀጽሊ anyway ወድ ጆጋን ሽኮር እስኻ ቀጽሎ ነዚኦም ማለት ሰብ ክዛረበሎም ዘድዮም ሰባት ተዛረበሎም ናሁም ከዓ ቀዳማይ ነገር ንእሽተዩ ብዕድመ ንእሽተዩ እስከምት ንስኻትክን ዝመሰለክን ትዛረባ كم فريدوم علنا ناصنتنا يوهابنا معرنت دو غله تبلو نسخات كن دليت كنت تزارب علخن سبكا ادليت خزارب ناصنت هابو مخنياتو نسخات كن دليت كنت تزارب علخن جن نسخات كن I don't know فرحي دي دلكن ولا نتحسبات دي خن كتقاوم او زيت خلات خونكن وي كا خطرو تعودي خن دي كالكن ناب حقي ود حقي كوللل شون كوللل I don't know مشالو كمزي ميرسي عدل هيبكي أزاري بكي بوزح عدلات هيبكا في تلكيو تعيقير كخماس كتزاربي كالكن نسخي كال حسابات سلزنا برك بدحريت كتزاربي كالكن نعون ختزاربي ختتسعرن يركي إذا خاء يور بيتش نسخ زاربكي عدل هيبكي خلوسي نسخ جن بملؤ لبخي كون كنت تزارب نيرك بوشت اسكال حابي كسي نعوخة تزاربي وريكارد خط قبري وقال ملا قال اخت تسعر نيركي ابزكو حساباتنا خفالة لا خاليو جن حساباتكن حادث لزي كونه حساباتكن كحادث لزي كونه بدحري تقمت إلك نعو اب قرقار كتتويو حلايت فشخ قال اندا بلكي لك كمتا نفحيتو دي خيسكي واتخ نيركي ابزي فيديو صريح كنيرك اسخن نفحيتو اخنع اخت مسلي نفحيتو يخوم زقبر anyway تزاربوا بقى اخلنا حنسب ازمارينو سلام براز سلام برو كلور حفتي تزارب انا ولا عفارك سرباندي
تزارب موك قبلك ولا عفر مزيلا سبعي اوكي مزيلا دي اوكي نعي قال عفر طعن وشغل لك مزيلا سبعي غريب اوكي صحاب بطري هجي انت مسيلك كان بعل دهلاك كان بعل زميري تبهلات صلام تمن مالتيو نسخات كن فيمينيزم نابلكن سبات سرحهم كتسئنا بحوار كينكم وشت خد كذا بطعمي زحزن انا يبلكنا لغو سيريس زنقر دلغم بطعمي خاتحزن بقى ناهمسي كميز امثله منسي اتحساسبو بصديو انا حجينا ناهم لكم على سيريس دلو كله ايدغفوني ولا بوشتي صحفي حد غيزه انت كغبر الله انت يوتي قرب جيغات هدلو انا يزاربي جن كاوز بلصقن 800 مئتاويت 85 مئتاويت 800 مئتاويت اس بيرفكت جigna اي بقى جigna يو سو نحد جigna دما كمز جيركن كتمركو كتودقو كتاليو شعون تاعن كتغبرا ابز ماس ميدا انت كتمهرا بزعبا شرومطنا بزعبا بعلقنا بزعبا كمي جيركا سباي يسقط ولا حنت تمصي بلكن سباي اندحر تسقيتو بقى باريا كون كاتنبرا ابزي سدت بقى عن كل نبر كنت تنبرا مالتيو سباي باي زوي نسباي سيركا انا كخبر يتلكن نو نيفر ايكوني ابغزا سباي ينبسا سبيتي انبسا تكون ايتخلنا جين اسخات غبرو نغرات አለው ንሰበይቲ ኻድማ ንስኻብ ለካልኹ ርእሳ ከይተድንን ጅግና ሰበይቲ ብርትዕቲ ስነ አተሐሳስባ ወርቅ ኸይና ምንት ክትወጽእ ሰፖርት ትገብራ ፍቅሪ ትባ ሓለት ትባ ምሳኻ ማዕሪኻ ምዃና ትነግራ ማለት እዩ ግን ክትሕስረኒ እንድሕር ጀሚራ ድሕሪ መጠቃታ ካብ ገዛ ጥራይ ትወጽእ ሰብኣይ ክሓስር ምጀመረ ተውጻእ ጥራይኻ እንድሕር እስኻ ትሓስር ኣለኻ ኸንካ ፍቅሪ ክመጽእ ኣይክልዩ ኣይኮውኒ ማለት እዩ ንሰብኣይካ ሕሲርካ ዝመጽእ የለን ማለት እዩ ሶ ዳህላካ ነዚ መርዛም ማለት እዩ ፖለቲካን ሓዳርን ክትገልጾም ኣዝዮም ከበድቲ እዮም ኣነ ኢለኩም እየ ሓዳር ክትነብሮ is very simple ከመይ ጌርካ ስነ ስርዓት ጌርካ ትኸይድ ከመይ ጌርካ ተሓላሊኻ ትነብር ፖለቲካን ሓዳርን ከቢድ ክትገልጾ ይትኽእል ኢኻ ዛስዋያ ዓቢ ባሕሪ ሒዛ መጽያ ማለት እዩ ባሕሪ ክትገልጾ ዘይትኽእል ክጭብጦ ዘይትኽእል ገሊጽካሲ ኣብ ሓደ ፖይንት ክትበጽሕ ዘይትኽእል ሓዳር ትብል ኣርእስቲ ሒዛ መጽያ ዳህላክ ማለት እዩ ኣነ ባይዘወይ ንዳህላክ ትሰምዓ ሰባት ደቂ ኣንስትዮ ተስፋ ዝቆረጽክን ኢኽን ተስፋ ዝቆረጸ ሰብ ክሓስብ ኣይክእልን እዩ ራእይ የብሉን ከድምዕ እውን ኣይክእልን እዩ ኣብታ ዝነበረ ጭንቀት እዩ ዝምለስ ናይ ግዚኡ ባታ ዝፈጥረልካ ይመስለካ ይኸውን እውይ ተጎዲእኺ እውይ ባዕል ክትዕብዮ ባዕል ክትወልድዮ ገለመ ወላ ሓንቲ ክትመላእልካ ይትኽእልን ወላ ሓንቲ ንዓይሲ ይብለኩም ኣለኹ እውይ ተጎዲእኻ እውይ ዝብለኒ ኣረነው ቅጭ ደምፃለይ መራር ኣይኮነን ዝበኒ ዘሎ መሞልሺ ደደቅሰኒ ዘሎ ሶ ዳህላካ ኮሚ ኣትገብር ንገሌኽን ቁስልኽን ፈሊጣትክን በታ ቁስልኽን ትመጻክምሽ እውይ ታንኪዩ ዳህላ ኪንግ is not king queen do you queen زي queen ክትከውን ኣይትኽእልና ናይ እምኒ queen ተልክና yes true because he take it the first time is stone he's taken is very big stone ታይት ደውለለኝ ደታ ኣብዚ ኣታግደፍ እንታ by the way ኣብዚ መጽኢኻ ኮሸምሸም የለን ሕጂ ንሰብ ኣጸሊምካ ተምጾለውጥ የለን ማለት እዩ ተግባር ብዛዕባ ተግባር ተዛሪብካ ተግባር የርብሕ እንተልካ ዘይርብሕ ኮይኑ ተጸኒሑ ንህዝብ ዝጽይቕ ኮይኑ ተጸኒሑ ብሓባር ኮይንካ ኣንጻሩ ተተሲእኻ ኩሉ ግዜ እቱ ኣብ ሚድያ ዝመጽእ ንዓኻ ዝፈርሐካ እዩ ዝመጽእ ካብ ህዝቢ ዝፈርሕ ንህዝቢ ዝጠቅም ነገራት ሒዞም ክመጹ እዮም እቲ ጸገም ኣብ ሓበሻ ግን እንታይ ይወዲ ጀጋኑ እቶም ሕማቕ ዘምህሩ እቶም በቃ ዘይኮነ ዘምህሩ እሶም እዮም ተኸታተልቲ ዘለዎም ድድሕሪኦም እዩ ዝኸይድ ህዝቢ ሕጂ ዳህላክ ቅድሚ 3 ዓመት ይፈልጣ 4 ዓመት ዳጆም ብላክ ብዛዕባ ፖለቲካ ክንዛረብ ከለና ኣብ ታሕቲ ሓደ ትጽሕፍ ነይራ በጀኻ ጆም ብላክ እትወኒ በጀኻ ክስካብ ሕጂ ናታ ኮመንት ዝዝክሮ ኣትያ እንታይ ትብል ነይራ ቀጽሊ ጓል ዓፋር ኣለኸ ዲኺ ሓንቲ መስመሪ
تاب سكو جايز تاب جايز او ناتي عفر مسمريات خدك كذا حنسب حجخه إذا خلت تخصصي سلازلوس يقاير له صبوله حجي سي دهلاكسي ود جاغانو قد 4 عامات يذكرات لمني رادا جنبلك اتوني حدا بجاخم حنت فيديو ريد له خو راي لي تبل نيره حجي اتا غداي ناي امن مسمصت ግን كل هويلو اتي حبشه خع كند هويلوم زعصيو تو فيديو انتي غيرم يريو لا خيدم ገንዘብ እትያትሉ ሕጂ እንታይ ላ ሓሲባ እዚ ህዝቢ ንዕኡ ዝሕርቕ ነገር ከም ዝፅለኒ ምእንቲ ክረኣየለ ኢላ ገንዘብ ከእስየለ ኢላ ተወዲኣ እቲ ፀገም ኣብ ዳህላክ ኣይኮነን ኣብዚ ሕብረት ኣብ ደገ ዘሎ ህዝቢ እዩ ተረዲኩምና እቲ ፀገምሲ ናይቲ ተኸታታሊ በቃ ከምቲ ዘዕፀየትሉ ተዕፅየላ ካልኣይ ነገር ከዓ ዘይተረድአን ነገር ወይ ተረዲእዎን እዩ ወይ ከይተረድአን እዩ እቲ ፌሚኒዝም ገለ ዝበሃል ሲ ትርጉሞይ ኣይፈልጦን እዩ ብመን እዩ መፅኡ ከምዚ ዓይነት መጀመርያ ሓሳብ ዝመፀ እዚ ነገር እዚ ዓብዪ እዩ ካብቲ ንስኹም ትግምትዎን ኣነ ካልእ ዝግምቶም ንላዕሊ እዩ እዚ ናይ ደቂ ኣንስትዮ መሰል ዝብሉ መጀመርያ ንደቂ ኣንስትዮ መሰል ዝተጀመረ እዩ ምእንቲ ውርስስ ምስ ወዲ ሓደ ክትወርስ ኣለዋ ገለገለ ብድሕሪኡ ግን መን ኣትይዎ ዓበይቲ ኣስማት ዘለዎም ናይ ዓለም ኣትየምዎ ዘሪገሞ ገንዘብ እናሃቡ ፀይቆሞ እምበርከ ጓል ካብ ሓደራ ከም ትፈታሕ ጓል ንቡር ከይትፍትን ከይትወልድ ናይ መስተ ትካላት ዘለዎም መራሕቲ ብዙሕ ኣስማት ዘለዎም ብድሕሪ ዘሎ ገንዘብ እናመወሉ ከምኡ ዘስርሑ ኣብ ኩሉ ሃገራት ፌሚኒዝም እናበሉ ንምንታይ ጓል ሓዳራ ትሒዛ ኣባር መን ክፀንሖም መን ክትዓጥር من مستخستي ود مسبيت انت سبعي مسبيت انت زي تبعيسو ناب عطارو خيده يخلن مستخستي يخلن ازسي نقديو بعالم مالتيو اسن حجي وي يردان زلو وي تردي وين يمصيق زلو اب زخونه هاجرات كاع خو مقميطم لو فيمينيزم نولو زصيقو مالتيو السودا بدحري سعري قورلامبر دهلاكوكو حدار زبحالي بلان ناي حدار سباي كونتن ولا حنت كوي بلان دهلاك يا حجي سمام تيمم زلو سباتكو حدار زي بالله كم عينت يمكن بقى نفسها تكل قال نفسها تكل تخليها قال بزي حدار كتنبر تخليها بزي ولاد كتنبر تخليها حجي تقالات تطقمو دهلك حنت لا ذات ميري ديا ساديا انتي لا مسيلوكا حدار تقبر زي حجي جيزس عشايا له تردي كلا حجي زين لاخات كخونه لا يمولا خخونه لا حد حبرتسب كم وزص ايقه اب حبشه خمو ازيان مصينا لو اب عد عربن كم لؤخات لو اب معرب هاجرات كم لؤخات لو ازيان ግን من يزلخن لو اتم ناي مستتكالا زلوم اتم مراحتي اتم ناي مافيام تات بزحت اسمات كبت اسمات زلو بدحريتيو بطعمي حجي كسكاب كند دقيق مخانو ግን تحبرتسب يفلطن زلو مجمر انت لما مصيمنا قال نقال كتمرعو ودن ودم مصيمو اب افريكا فشيلو أفريقاوي تقبلون إذا نسفش لك عن تلهم دك نسيخ حدارك جبراي بلن لهم كل حفر غيرهم مزيهم نسهم قل نسهم يوم سلذي إن خمسة عينة إن إحنا خنطنقر لنا تنايده هلاك حجن دهلك أبو نجار تهلي وصدوا تحمى نجار وحفوا جن تتجاوروا زلا جن تأنصاروا زمن أسيجن كعصوا تفتينهم بقى تأكيد كانت أكاونت وين معصب قدم أمنخت أتخلى قطع صغير لنيركم تحبرة تسوقن سنة تبالغ يجي همزي ودها أودايا بودوچو أودايا برازر أودايا حسا أودايا من مخبر أودايا كلا كل تفكيرنا عسكري زخاسيلو كابزم بقى هيوتو تسأل زخاسيلو من بمتى كان سمعك بمتى كان ردعك وأنت أنس قرمي زبلني أنس بمتى خردعك أنس حراي تقدش سمع أخوها من يموخ سمعك من يخردعك كم زي دوبيلا نتقل كتل واد دلي بقى أطال دينا خنفري سبينا خنفر دلينا دلنا حوي ولك سبيت خاطر رادها ويك أبو هنا دي خنسمعوها قدن دينا نحنا تتسقمنا خنسمعكم نحنا قدن بقى تشكرنا نخلهم كنسمعكم كيف ندخلنا بخان سبوغيركم سمعنا بلهم ولا كتسقم يردوا هون يبلنا بلو معتي السخاسي كيف ستخاخمان أين سمعك ندنا ما سوتي في كامل حاسكة تقولاني فيسي ولا كتسقم
من كدع خاسم عيلك قلت افتك الملحسو انا هنا حماسين اتاز حماسين تايا طرني فاده لودي زي ود حماسين كخوسي بك عندعي الدين تروف دردقين كيت قص كاترحا فوفون ايدو ودني شوم غيره يدبر ابزي امصي خان قال عفار دبال سب كيتنكفا سوق الكاسمع توصو دلا ملختي قم نغر زلوي سمعيا تمهر اصل طرق العفار يا حجسي اتن كم زبلاس اب كلين تلاقي خان زلوا حجي نامنت اب عد عرب ونلو اب كالوس جن بهزبسي بتعمي تخاتاتلتي بلنن حجز تفلت از فيمس از نمره توم عرباوين كم مستطقمولم كم كنا زحمس جمره بحبرتسب تهزبس بعلو ديقون كله فلو يلعل بقى حجتي انت يخون تزمص فيمس انت يخون كاب هزب زفرح يخون ابانا قد نتهزب زدهل نتهزب زصيق يفلط يربح يخسب ازي ايا تقن بتقمناتنا يا ابكال حبرتسب انا زرا اخو نحبرتسب زصيق قلت كلهم هو يبلوه حبط يبلوه كاو يقرتا حاتيتو وي كال سبكو كال خوني مص تعريمو وي كعبو غير يطفى حجي صقم جن امناتنا حبرتسب يحدا عنجال مصيلو زبله كلهم يسعبوه ود جغانو حدا صار كلهم يسعبوه نت حدا امهار جن ولا حدا زكاتاتو ليله سلاز توديو زلت حبرتسب يختسلو نمن كم زكاتاتل كفلط اللو نساتن كعبقا دهولات كمي غير حنت فتحت ابنت كتكون يتقدن ابنت تخون حنت 30 عامه بحدار زغبرت 10 عامه بحدار زغبرت ازي ابنت تخون يا فتحت ابنت يتخون فتحت منالبات انت تبل كما كي تخونا انا خمس سلاز زغبركو زخسيره ويك عزي كون ود سلاز مرصكو ازي جيغاتا سلاز نولدي سلاز يخبركو ناي ولدي عجيله حدار زغبركو ازي رخيبوني لا كابتي ساز حلفوتوسي صقم يبلون كابتن الساز حلفته انت تزاربت صقم يبلان دهلك حدار يبلان دهلك ناي حدار ولا حنت يبلان ودسف حدار غيرو كفاتح يخديو صقم زلو يكنن جن اتي زمهرو زلو زما حلالفو زلو قيمتا كهيلو جن كتنقع عليك قيمتا بقى مش عليكي بلون بقى فتحون كم زغبرون دحرت بالكينكا اسخات صلئنا يحبرت السبي خاتم هردلها بقى اسخات تقيمكا خازلها دهلاك جن ابزخونه يلان دهلاك اكو نقالن سيتي قطام ماهصنا كم زركس يامصيا ماهصناس كركس كم زخل حجي امصيا امان غبرالو لا حجي دهلاكسي ولا حنت كتمهر ايتخدنا انت خيلك كسمع عنبر كتزاناق عنبر كتمهر ايتخدنا حجي فتحتك كتمهر ايتخدنا تيكونسي فتحتي انت يصقمالو نابراري مخان ابيوا مصيا بغاباب تتزاربت شجر زلو يكون الناس قنا يتخونن يا فتحتي ابنت اي تخونن يا كمي غير كتخونه ابنت ترى السعوديه فتحت مخانا كلنا يا قدم بزح غزي ندي على شتت من فتحتي كلن فتحات تا دهلاك فتحتي تا كنغركا اسنتاي بين غيرن مسلكا تا ميري انت لا او سب كمرعي يقولون ابزي ساعات زي من ياخذ مرعتي دلي قليله مش اساقن دعي لا يا وليده حدا اساس كبرتنا يقولنا عنا ختمر الناسي مجمريا وكان اقرا خايكون معصصي من كيبل كاي خفتن اقرا هيبا بزي دنقلنا ازركبت وليد انا حدا زي فلطه زي شلماس مصيان عنا بزعبه خبرت تمهرنا اي تخونن يا ميري اسخي بحدرن بنبران اي تمر اخن اسخن على احسيركي دقيلك وليدكم مش كفمي غير كي خبرتنا نحز تمهرنا اذا ميري اذا بزدلا اذا تصلم قعد ميري لا تقاقي زي ما اجرتتان دلا اذا ميري حنسا اذا ميري اي تمرعو لمزمور عسود الليله سلا خمسلكم اساليا ها وجينا انا نزيان بلا لنا والعفات صنعت حنت لا ميك اب غير خصبق زي على سقابلومي نحن كنا تحزك بان هذا اريني سلا كريكينا الحين صقمي بالكن اجخي اوكي نهلا زيا زيا كيدا
زي هذا طلع ما بهلا عند الله المقرا يزر حنسب فرعو تبل اذا خستاي تطقم مጨጉራ فليتكم مش انا زبلا زلكم ميري كما ايتم مرعوا قالت تبل ساون حزا دهلكيا غلوري فليتكيا فلطكم دلكم اب تግራይ ወሊደስ ተጋሩ حجزهم نزبلات بلي تراي كلنا فيمينيزم قلنا بهلا قص حي خبا خيدي قال عفارنا بهلا دهلك هيري اشماسا هيري اوكي هيريغا دهلك زفريتن علوا تنزفريتن دهلكن كل انتين زتبدلا زتوصع فتوحات قسل زلون يا ازين نغربناتا حجي ابز حبشاس كندي بحدار له بزح سبي بحدار زلو تردكاي سلا زلو بحدار تنفتحسي تن احماق نبره زغاطمن وحديو كافتو كمي تخنديتيلنا مالتيو كمي تخنديتيلنا وحديو حجي دهلك السنعه نع زمسلا تفرزلا امبرك نع زمسلا تفريا السنون نع انز مسلا خفريا يخلا لمنتاي تبلعلو دموز غنزف تبلعلو سلازخونه تقلصي فيمينيزم ገንዘብ ይበልዓየን እዞም ናይ ገያት ዘምህሩ ገንዘብ ይወልዑ እዮም ኣብ ሕብረተሰብና ናይ ገየ ምህር ደሞዝ ለካ ብገ ኮይነ ከምዚ ተቢለት ኢልካኮ ይቅበሉካ እዮም ወረቀት ይሁካ እዮም ዝትፈልጡ ስለዚ እዚ እንልኡኻት እዩ ሕጂ ዘረባ እንዳህላከ ይኮነን ትቐንዲ ወዲ ጀጋኑ ነቲ ህዝቢ እዩ ንህዝቢ ዝዓመፅ ክሪኢ ከለዉ ከምዚ ገይረን ኣካውንት ክዕፅዋ ከለዋ ከምዚ ክገብራ ከለዋ እቲ ህዝቢ ገብረ መልሲ ክምለሰላ ኣለዎ ንዛ ሜሪት ኣካውንት ዘዕፀየት نتا دهلك تخون نتن كالوت يخونو خمس زبالة حفاش ودي خبدلك يخل اف كورس يبدلكي قال كتبدل تخل يا جن زمالت جن اتي ناي كلتا ناي افالا لاي ناي سبعين سبيتي نختك قرار وي خنبر تسرح مور كفالا لي سرحن ساتنين بحدو جن انت يلا دهلك حدا جيزه كبرتك خيتبي نو سبعي انت زي خبيروكي قال لا تزارب حدا جيزه خنت لا تزاربه دنقلنا قال مسبل حدث تهرمونيرا اتا بزح وا اتا قشديها ابز ساعات دنقلنا دليله حجي انت تمهرن لا كم زحسرا دنقلنا نزخون خم تركب كعت نقرا حجي خمي قرا يا زي خبرتن حلوه ولا تحاوس نايد حلك سي تحاوسك بحدو قن ان سو اي كم زبلا قل تسرح بحدو قن اخا كبرتن بقليل كم زركبا بزي ورق بزي ጨርቂ تمهر زي ساعات رايح من لسات خل ስለዚህ انا بزي كعصي ود جغانو ግን نتم نزي ህዝቢ እዩ ዘድልዮቱ ምኽሪ ቀንዲ ንዓና ይኮነን يا نتهزبي اسكا تشيلساوي الله هذا اوكي غرورين سخي خصم غير كتكاتاتلي عند الاخير يا حق دنزن نت ህዝቢ እዩ መምካር ለልዮም ምክንያቱ ክዕዘቦ ከሉ በለቅ አላት ባተጠቀማነ ዘን على دهلك ده انت كتحفر على عند الحق ده انت ني من كحفرة محفر ديكونس مشالو نعمنت حجي نتي تمهرو نجار ندحدي فتخم مخونكم سي you have to act زربات راي ديكونس act وسلو مخناتو إذا سبزئة تسيقيت حبرة سب تسيقيت دك أنستيو تسيقيت بكاليت قلع فتوات العتن تتقعلا تقام يلن كساب إيد كن دحق تتقعلا تخيل أخن مودعت أوجن miserable كونكن كتبخي أخن بين خمس أركن anyway and زي أنا worthless woman يدبلا ترجم زي بالله ولا حنتي ترجم زي بالله سبي زي بالله ترجم زي بالله بقى narcissistic زهون السبع مخناتو بحسب كمان كتمتصكاي تخيلنا كسات جبركا لايك زي شمكا خطبكا خطصلاكا قلعت فتن كل جزي قنعت مخانا بروف كتجبر قلعت فتن مخه she is مش حلو خمزي تا the worst سب ابز تيك توك زلا نسا مخناتو اجي قليلو دي حاسب بقى انا تراي بقى قونو انا تراي بقى ابزي تيك توك صبق زلخو انا مهاريتي انا خمزي ايه انا فيمس يزبلكا امطيلو فيمس بمنتاي بعلقنا even متاخا سكسي عدمي هاي نوحي لهنا سكس عدمي هاي نوحي لهنا ازي اتمهرنا نو امني اتوات ولنا
እንድሕር ደሊኽን ሚቕሚቕ ኢልክ ናብ ሳዕሪ ጥራሕ እግርኽን ኪዳ ትብለና ያ ከምኡ ትብል እያ اوكي سعر انت قبلك شعو ጥራሕ እግርኽን ኣብ ሳዕሪ ትኸዳ ገለ ኮሚታት ትብል ምሽ ኣሎ شعو سعر انت قبلكن باقرخن دنو زيات ساعات ملسان دحر بقى دسي لكنسي طرح اقرخن اب سعري تخدا الى امن اتوايلا قوع حيزا متى سكس عدمي خاين وحيلا انت سمعتكن اب اقرخن دي سمعتكن دلو نا اب كل نفسا اندعي اب اقرا اب كنفر اب كل نغرا يتسمعتا اي دونو اب كل يزلو سو اتي نسات حسبو نسات قبرو قلمله كم اعتمد بقى ግን ማዓልታዊ ትገብር ማለት ዲ ዕድሜ ኣኸ ነውሓላ ሕጅስ ናብ ወዳት ትኸይድ ማለት ዲ ወረስ ኣብዚ ጥራያ ንዓና ጉሓፋት ትጉሕፈልና ደቂ ኣንስትዮ ንኣሽቱሲ በቃ ዕድሜኽን ከንውሓልክንሲ ሴክስ እንድሕር ጌርክንሲ ዕድሜኽን ነውሒ ኢሎሞ ኣነ ሳይፈልጥኒ ነይረ ሲሪየስሊ ኣንት ባኮ ከም ኢልካ ክትምህርስ ኣነ ነዚ ሕብረተሰብ ጠቀመ ትብሊ ብዛዕባ ብዕልግና እንዳምሃርኪ ازي تمرت خالي ولا حانت تمرت يبلكن زربح تمرتس ولا حانت يبلكن ايفن اب حانت فيديو تبليا اب حانت فيديو تبليا نابنت انا بقى سبسي غزا خراي كي كفلكوس اب راسني زنبر دلخو غلت بلي ግን እቲ ኩሉ ኮንተንት ሰርሒዮ በቃ ቆለል እንዳበልኪ ናይ ሰባት ርእይኺ ገለመለኹም ይኽ ትሰርሑ ንሓንቲ ጓል እንድሕርሕሪ ኣትክብኣ ኮንተንት ትሰርሒ ያ ከም ይኽ ትገብሪ ምክንያቱ ዝስራሕ ይብልክን ወላ ሓንቲ ይብልክን ወላ ሓንቲ ዝስራሕ ነገርሲ ይብልክን ቁም ነገር ደሎ ምኽሪ መኺራት ክነራ ሊድያ ብዛዕባ ቢዝነስ ኪ ብዛዕባ አርቲፊሻል ብዛዕባ ጥራይ ትገብርስ ደስ ምበለና ነይሩ ንሕና ካ መዕረፍና ነይርና اوكي اب صخيا تحسب باي ذا واي كلها دقني حواتي እዚ ካብ ዳህላክ ትገዝኦ ዘለኽን ዋላ ንጨጉርኽን መብዛሕትኡ ንሳደይ ትገብረሉ ነገር ይብላን ካብ ህንዲ ከተምጾ ኸላ ወይ ካብ ቻይና ናይ ጣቆት ኣሎ እዚ ትገዝኦ ህንዲ ገለመለ ጸገም ይብሉን ትጨጉሪ ንሳጊን ተወሳኺ ኬሚካል ሲያ ትገብር መብዛሕትኽን ምስ ወዲ ተባዕታይ ከም ትፋታሓ ኣሎ ትገብረሉ ከምዚ አባጃማ ዓይነት ነቲ ጨጉሪ ምስ ገዝኦቶ ኣው ትንስንሰሉ مش حدا ود سبت صوت ما تشولت كيدي حسب قدام كيدو نساقين أو أقول له بتشجري حجي مسودة تبعتي أتسامع عني خن سلز جبرتلو مبزحت يخن تشجري كابده هلاك تجزع ناس هيك نخن تجدا أما قدي أما راح حخف تبلا السجين تشجري خنا يكون زبالة عكندلو إتي تشجري سو جيراتلو كم زي خستا جيركا نتشجري راح تحزو كم زي أتجركا كلن دكنيشين بسحن قلمله من سبعين كساعة معي كلامي ده هلا كوم تقبر ليه نخل تشجري بليس حواتي كل خاتكن كاب ده هلا تجزع تشجري صبوا نجرا يكون واقع كمان حسرال كنا له نايو دامدو ناي قلت بلا كنا لا كتو داكن سلد دليتها دحر اتشجري كاب شدشة دبهالو لو ناي شيطان زامنو كاوياتهم تصدلا كاب هندي كولتن كاب هندي العلا بلا انا بهندي تغي الساتم يمتودوا تم شدشة اسم يمزوا تشجري امصيوم فوسو غيروم يمصولا مخنياتو نتندقني شي ايرتراويان كمي غيركا تتصللن كمي غيركا بيچغرو ود سب كحمم كله بيچغرو كاي تحمم امبمبس ابزي كدلاتا تنفاس ابزا منبس بستخا ابزي منبس بستا تغبرلو بقى انا هنا كل نفطين احنا نغركم غدا كاوا چغري تگزا بقى بخدمو كدهلك كمي غيركا چغري تگزي كدهلكسي كمي غيركا لبخا امين الكاس چغري تگزي منياتو دهلك فطاري تعملنا فرات زغابيهر زبال يبلا ود سب عند حرف فرات زغابيهر زيبلو كتفاكا دحر يبلني كتفاكا دحر يبلني حما نجر كسرح دحر يبلني كل جزء فرات زغابيهر زيبلو سب كقتل دحر يبل سب كبدل دحر يبل كسرق دحر يبل كل نجر دحر يبلني سو تجاجيا لخن او خيتكن كاب دهلك هوماني هير اللي كنت جاز أزلخن تتنقع حواتي مالتي
يا زي سوري زي سي دهلك تطعيماتو زلا كنفرس فيلر ويكع بوتوكسيو سمو مالتيو ينفح تنكنفرن بتفطر نشتي يا قال جنسا جن بزح ملي تطعيم الله حجس دهلكس فترة خمس فتركي كم تاز فترك زي تقبلك يا نفس خاص كم يجيرك احنا صوتنا وداتنا عنان تقبلنا يس زي تقندي نفسها خمزلة دهلك نفسها تقبلتن كم فراي تقبلتون حبر قصاي تقبلتون أوجراي تقبلتون سلازي نفسها تقبل زي تخل قال نستيت خع ما تأخذ مهري تخلني نفس متحسلة زلوه يس زغيرك يا زلخ فيلاريو فيلر يبهل فساس نغريو اب كنفر حجي تن سمارت زخونه او وحد ينز قبره بقى كم زي نورمال كم زخونه خريئه مالتيو تن كم دهلك فراتات جن تاينز قما اي فلطان اتم دكاتره نابن زخدخ كلتا ميلي ويساس ميلي قبره الله كم فرخ خمز يخون مالتيو راي وازئه كميل سنة في حلو اسم كتقوم لا دليم يوم كم زقبروا حجسي نفسها تكالخل زي تخالت نفسها خمزفت عرفت تقبل زي كالت كونفيدنس زي بالله نفس متحز تود ادهلك مصيانته اوشت ازلو قسل نختعر اسا حجي قسل لواي بن اشتيس نمنتاي صعده تمرعني اب حبشه خنبر نيرني حبشه تتمر قال سلتبل نتو اوشت ازلو قسل نختحوي كم از مسلو سبات كتفطر لوا HIV AIDS مجمرة مس أب علامات مستزوترسي أب حبر من أساسي توم حمام زلوا مس أنتي يقبر نيرم أنا أخلون جدا كلكم ولا نيبلو نيرم أنت أنتي أوش أنا ترى يكون كل سبي بحموم كل زلوا نورمالي نخبر نوشت زلوا حمام نخملس يلكم نيرم ده حرقن بتمرتي تمرحت ون بقى دقيفهم دحان كوينو مالتي سلازي حمام وشت زلوس كل جزء خالق خلق كم يزدلي او انا تراي كون اخلون مخانيا او انا تراي كون زي تمرعخو اخلون اي تمرعوتن حج انت يخونو توشت زلو قسلم توشت زلم قسلم يدبسوا